السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب ویڈیو تصویراں چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، 25 مارچ سن 2024۔ ناظرین، گورنمنٹ گرلز ہائی سکول چکسواری، کلیار روڈ۔ ناظرین، اس سائیڈ ترے سکول لگنے ہیں۔ پلس ناظرین، جتھے بورڈ لگا، اتھے انسٹیٹیوٹ بھی ہے انگلش نا ادارہ، جتھے انگلش سکھانے ہیں۔ ناظرین، افسوس نا مقام ہے، گزشتہ کچھ ہفتے ہوئی گئے ہیں، اے دیوار ٹٹھیاں، لیکن انتظامیہ اس کی بنوائی نہیں رہی۔ میری سوچ کے مطابق ناظرین، ہر بندے نی اپنی سوچ ہے۔ اتھے ناظرین، کلیار روڈ پر جنہاں بندے نے گھر آں، جناب چوہدری سیف صاحب آں، اس تو علاوہ آزاد کشمیر نے پاکستان تحریک انصاف نے سینئر نائب صدر چوہدری ظفر انور صاحب نے گھر ہے۔ میری سوچ یہ آخنی ہے ناظرین کہ اس وجہ تو انتظامیہ یا کوئی بندہ کم نہیں ہون دینا کہ انہیں لوڑ ہے۔ ناظرین، عوامی رہنمائی دے اس نے بارے چ، پلس تساں تکی سکنے ہو کہ جے کہ کتنے زیادہ پتھر پے ہیں دیوار اندر۔ جس ٹائم دوبارہ بنسی، میں اس اتنی گزارش کرساں ٹھیکیدار صاحب کی کہ پتھر تھوڑا بایا کرو، کچھ ٹائم کٹ جاسی۔ دوسری گل ناظرین کہ جے کہ تساں تکسو اتنا کوڑا کرکٹ سٹنے تھے لوک، پیمپرز اور کچرا۔ تے ناظرین، انسٹیٹیوٹ بھی ہے کول انگلش نا، پلس ناظرین گرمی بھی ہے، بارش ناظرین اتھے مہینے بعد ایک بار ہونی ہے، لیکن ناظرین جس دن تک بارش ہونی ہے اس دن تک ناظرین اے پیمپرز پے ہونے ہیں یا کوئی کچرا پیا ہونا، اتھے ناظرین بہت زیادہ بدبو اچھنی ہے۔ اے ناظرین تساں تکی سکنے ہو، میں گزارش کرنا، خدارا کوئی خدا نا خوف کرو، اتھے کچرا نہ سٹیا کرو۔ پلس ناظرین تساں دیوار تکی سکنے ہو، دیوار ساری پھٹی گئی ہے، تھلے کھائی بھی لگی ہے، سامنے دسی تساں کی۔ تے باقی میں یہ دعا کرنا، اللہ تعالیٰ میکی حق سچ لکھنے نی بولنے نی توفیق فرمائے۔ باقی عوامی رہنمائی دے کہ واقعی یہ کوئی سیاسی ایشو پر نہیں کم ہوئی رہیا یا ویسے نہیں ہوئی رہیا۔ جزاک اللہ، اللہ پاک سب سلامت رکھے۔ میکی پتہ ہے کہ ماڑیاں گلاں کوئی بریاں لگیاں ہوسن کسے کی، لیکن میں اسی معذرت کرنا، لیکن میں سچ بولنے نا عادی ہاں، انشاءاللہ سچ بولساں۔ تے باقی تساں ویڈیو تکی ہوسی، تے باقی تساں انصاف کرو۔ جزاک اللہ خیر، اللہ حافظ۔